السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. الحمد لله. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഒരുമിച്ച് കൂടൽ നാളെ അള്ളാഹുവിന്റെ ജന്നത്തുൽ ഫിർദൗസിൽ മനോഹരമായ സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂടാൻ അള്ളാഹു സബബാക്കട്ടെ. നമ്മുടെ പ്രയാസങ്ങൾ, വിഷമങ്ങൾ, കടങ്ങൾ, മാനസിക, സാമ്പത്തിക, ശാരീരിക അസ്വസ്ഥതകൾ എല്ലാം അള്ളാഹു നീക്കി സന്തോഷം നൽകട്ടെ. നമ്മുടെ മരിച്ചുപോയ വേണ്ടപ്പെട്ട എല്ലാവരുടെയും ഖബർ സ്വർഗീയ ആനന്ദത്തിലാക്കി കൊടുക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. പ്രിയമുള്ളവരെ, ഇന്ന് സഫർ മാസത്തിലെ അവസാനത്തെ ബുധനാഴ്ചയുടെ രാവാണ്. ലക്ഷത്തിൽ പരം മുസീബത്തുകൾ, ആഫാത്തുകൾ വാനലോകത്ത് നിന്ന് ഭൂമിയിലേക്ക് ഇറങ്ങുന്നു എന്ന് മഹാന്മാർ ഓർമ്മപ്പെടുത്തിയിട്ടുള്ള രാവാണ്. ഒരു നിലക്കും ഒരു പ്രയാസവും നമുക്കും വേണ്ടപ്പെട്ടവർക്കും നമ്മുടെ മുഹബ്ബീങ്ങൾക്കും വന്നു ഭവിക്കാതിരിക്കാൻ വേണ്ടി പ്രത്യേകം ഇന്ന് നമ്മൾ പരിഗണിച്ച് ചൊല്ലേണ്ടത് സലാമത്തിന്റെ ഖുർആനിലെ 7 ആയത്തുകളാണ്. നമ്മൾ ചൊല്ലിയിരിക്കണം. അതുകൊണ്ട് എല്ലാ മുസീബത്തുകളും നമുക്ക് തടഞ്ഞു വെക്കാൻ പറ്റും. നമുക്കെല്ലാവർക്കും കൂട്ടമായിട്ട് സലാമത്തിന്റെ 7 ആയത്തുകൾ ഓതാം. എല്ലാവരും എന്റെ കൂടെ തെറ്റുകൂടാതെ ഓതാം. അത് കഴിഞ്ഞിട്ട് സാദാ ചൊല്ലുന്ന ദിക്ർ സ്വലാത്തിലേക്ക് നമുക്ക് കിടക്കാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. സലാമുൻ ഖൗലൻ മിർ റബ്ബിർ റഹീം. സലാമുൻ അലാ നൂഹിൻ ഫിൽ ആലമീൻ. سلام على إبراهيم. سلام على موسى وهارون. سلام على الياسين. سلام عليكم طبتم فادخلوها خالدين. سلام هي حتى مطلع الفجر. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. يا رب يا نور يا حق يا مبين. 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 اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات.
اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات الله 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 اللهم إني أسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدنيا والآخرة اللهم إني أسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدنيا والآخرة اللهم إني أسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدنيا والآخرة اللهم إني أسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدنيا والآخرة يا حي يا قيوم يا دائم يا الله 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 اللهم احفظنا يا حفيظ من جميع البلايا والأعداء والأمراض اللهم احفظنا يا حفيظ من جميع البلايا والأعداء والأمراض اللهم احفظنا يا حفيظ من جميع البلايا والأعداء والأمراض اللهم احفظنا يا حفيظ من جميع البلايا والأعداء والأمراض اللهم احفظنا يا حفيظ من جميع البلايا والأعداء والأمراض أستغفر الله العظيم إنه كان غفارا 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 يا ذا الجلال والإكرام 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 يا ذا الجلال والإكرام
يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. اللهم إنا نعوذ بك من الكفر والفقر والنفاق وعذاب القبر. اللهم إنا نعوذ بك من الكفر والفقر والنفاق وعذاب القبر. اللهم إنا نعوذ بك من الكفر والفقر والنفاق وعذاب القبر. اللهم إنا نعوذ بك من الكفر والفقر والنفاق وعذاب القبر. اللهم إنا نعوذ بك من الكفر والفقر والنفاق وعذاب القبر. كفاك ربك كم يكفيك واكفة كيف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفى كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا. كفاك ربك كم يكفيك واكفة كيف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفى كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا. كفاك ربك كم يكفيك واكفة كيف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفى كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا. اللهم حين حياة العلماء ومتنا موت الشهداء. اللهم حين حياة العلماء ومتنا موت الشهداء. اللهم حين حياة العلماء ومتنا موت الشهداء. اللهم حين حياة العلماء ومتنا موت الشهداء.
اللهم أحينا حياة العلماء وامتنا موت الشهداء. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه
في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله.
اللهم صل على النور واهله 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. ഇനി അൽഹംദുലില്ലാ നമുക്ക് സൂറത്തുൽ ഫാത്തിഹ ഓതണം. ആ ഫാത്തിഹ ഓതുന്നത് നമ്മുടെ നിയ്യത്ത് എന്താ? ഒന്ന്, അല്ലാഹുവേ ഞാൻ മരിച്ച ഖബറിൽ ചെന്നാൽ എനിക്ക് ഖബറിൽ കൂട്ടായി സൂറത്തുൽ ഫാത്തിഹ വേണം. എൻ്റെ ഖബറിൽ സന്തോഷം വിളിച്ചുണ്ടാകാൻ, വിജയമുണ്ടാകാൻ, എൻ്റെ മരിച്ചുപോയ കാരണവന്മാർ, ഉസ്താദുമാർ അവരുടെ ഖബറിലേക്ക് കിട്ടാൻ ഈ മാസത്തിൽ, ഈ സഫർ മാസത്തിൽ മരിച്ചുപോയ ഒരുപാട് സ്വാലിഹീങ്ങളുണ്ട്, മുഅ്മിനീങ്ങളുണ്ട്, മുഅ്മിനാത്തുകളുണ്ട്. അവരുടെ എല്ലാം ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ സന്തോഷം ഉണ്ടാകാൻ അങ്ങനെ നിയ്യത്തിലെല്ലാം പ്രിയപ്പെട്ടവരെ നമ്മൾ മനസ്സിൽ കരുതുക. എന്നിട്ട് എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ഒരു ഫാത്തിഹ. അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. റഹീമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസയ്യിദായ കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹ്, നിങ്ങൾ ഓതിയതും പറഞ്ഞതും ഒരുമിച്ച് കൂടിയതും ഒരുമിച്ച് കൂട്ടിയതും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പഠിച്ചവനെ എല്ലാത്തിന്റെയും ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുണ്യ റൗള ശരീഫിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, ശുഹദാക്കൾ, സുഹദാക്കൾ, ഖൈറുൽ സ്വലാഹിന്റെ ആളുകൾ, ഞങ്ങളുടെ മരണപ്പെട്ടുപോയ മാതാപിതാക്കള്, വല്ലുപ്പമാര്, വല്ലുമ്മമാര്, ഉസ്താദുമാര്, എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ അവരുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, സാധുക്കളായ ഞങ്ങൾക്ക് നീ അഫൂ നൽകണേ അല്ലാഹ്. ഒരുപാട് പാപങ്ങൾ, അപരാധങ്ങൾ റബ്ബേ നീ ചെയ്യരുതെന്ന് പറഞ്ഞ കാര്യങ്ങൾ ചെയ്തു പോയവരാണ്, സംഭവിച്ചു പോയവരാണ്. അല്ലാഹുവേ മാപ്പ് തരണേ അല്ലാഹ്.
ഖബറിലേക്കും നാളെ മഹ്ശറിലേക്കും വിചാരണയ്ക്ക് വേണ്ടി ഹിസാബിന് വേണ്ടി മാറ്റിവെക്കല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ, ഐശ്വര്യം നൽകണേ അല്ലാ. എല്ലാവിധ ബലാ മുസീബാത്തുകൾ ആഫാത്തുകൾ ശുറൂറുകൾ ബലിയാത്തുകൾ റബ്ബേ കാവൽ തരണേ അല്ലാ. പല നിലക്കുമുള്ള രോഗങ്ങൾ പ്രയാസങ്ങൾ ഉള്ളവരാണ് റബ്ബേ. പലരും ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. രോഗങ്ങൾക്ക് കാമിലായ ശിഫാ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കുടുംബക്കാരും ഞങ്ങളുടെ വേണ്ടപ്പെട്ടവരും ഞങ്ങൾ മരിച്ചു കിട്ടാൻ കൊതിക്കുന്ന രോഗങ്ങളായി കിടക്കേണ്ട അവസ്ഥ വരുത്തല്ലേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പലരുടെയും കുടുംബങ്ങളിൽ കാരണവന്മാര് പലരും റബ്ബേ രോഗിയായി കിടന്ന കിടപ്പാണ് അല്ലാ. ഷാഫിയായ കാഫിയായ മാഫിയായ റബ്ബേ സന്തോഷം കൊടുക്കണേ അല്ലാ, റാഹത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. മരിച്ചുപോയി ഞങ്ങളുടെ വേണ്ടപ്പെട്ട എല്ലാവർക്കും നീ സ്വർഗം കൊടുക്കണേ അല്ലാ. പ്രത്യേകിച്ച് ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കള് ഞങ്ങളുടെ ഉസ്താദുമാര് പലരും ഖബറിലാണ് റബ്ബേ. ഖബർ നീ സ്വർഗത്തിന്റെ ആനന്ദമുള്ള ഖബറാക്കണേ അല്ലാ. റബ്ബേ, ഇന്നല്ലെങ്കിൽ നാളെ, ഈ രാത്രി അല്ലെങ്കിൽ നാളെ നേരം വെളുത്തിട്ട് ഞങ്ങളും മരിച്ചു ഖബറിൽ പോകേണ്ടവരാണ്. എപ്പോഴാണ് മരണമെന്നറിഞ്ഞൂടെ റബ്ബേ. അല്ലാഹുവേ, നിന്റെ പൊരുത്തത്തിൽ ഞങ്ങൾക്ക് ദീർഘായുസ്സ് ആഫിയത്തോടെ നൽകണേ അല്ലാ. പടച്ചവരെ, ഞങ്ങളെ മരിച്ചു ഖബറിൽ ചെന്നാൽ നിന്റെ കൂട്ട് ഞങ്ങൾക്ക് തരണേ അല്ലാ. റഹ്മത്തിന്റെ മലക്കുകളുടെ കൂട്ടുള്ള ഖബറാക്കണേ റബ്ബേ. നിങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ വിഷമങ്ങളെല്ലാം മാറ്റണേ അല്ലാ. മുറാദുകൾ എമ്പാടുമുണ്ട് റബ്ബേ. ദുആ ചെയ്യാൻ പലരും പറഞ്ഞിട്ടുണ്ട് അല്ലാ. മക്കളില്ലാത്ത, വീടില്ലാത്ത, കല്യാണം ശരിയാകാത്ത റബ്ബേ, ജോലിയില്ലാത്ത, കുടുംബത്തിൽ സന്തോഷം പ്രയാസങ്ങൾ വിഷമങ്ങൾ ഒരുപാട് തിങ്ങി നിൽക്കുന്നവര് റബ്ബേ എല്ലാറ്റിനും സലാമത്ത് തരണേ അല്ലാ. ലോക മുസ്ലിമീങ്ങൾ മുസ്ലിമാത്തുകൾക്ക് റബ്ബേ നിന്റെ സഹായം നൽകണേ അല്ലാ. ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാ. ദില്ലത്ത് നൽകല്ലേ അല്ലാ. ഞങ്ങളുടെ സക്കറാത്തിന്റെ മരണത്തിന്റെ അവസാനത്തെ ശ്വാസം വരെ നിന്റെ ദീനിനെ കുറിച്ച് പറയാനും ദിക്ർ സ്വലാത്തുകൾ ചൊല്ലാനും ഞങ്ങളുടെ നാവുകൾക്ക് തന്റെ ഇടം നസീബാക്കണേ അല്ലാ. പഠിച്ചവരെ, അപകടങ്ങളും അപകട മരണങ്ങളും തരല്ലേ അല്ലാ. താങ്ങാൻ കഴിയാത്ത വേദനയോടെ പ്രയാസത്തോടെ ക്യാൻസറും ട്യൂമറൊന്നും തരല്ലേ അല്ലാ. ശരീരം കീറി മുറിക്കേണ്ട രോഗങ്ങളൊന്നും തരല്ല റബ്ബേ. അവസാനം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് പറഞ്ഞിട്ട് മുഅ്മിനീങ്ങൾ മരിക്കുന്ന പോലെ നെറ്റി വിയർത്ത് മരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. آمين برحمتك يا أرحم الراحمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على جميع الأنبياء المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.